ايندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو، پر ٽڪيٽ پاڻ ڀريندو. ڪمند لهڙين جو لٿو آ، منهنجو ٿورو ئي لٿو آ. پير عبدالفتاح چئي ٿو، توکي به وٺي هلنداسين. پر ٻڌو ٻڌو، پئسي وارا مديني نه ويندا اٿو، پئسي وارا دبئيء ويندا، شارجا ويندا، لنڊن ويندا، آمريڪا ويندا، مديني اهي ويندا جنهن جي قسمت ڀلي هجي. ڏاڍيان ته چئو. منهنجو واعظ شروع آ پر اڌ عربيء ۾ آ. توهان جو زور وري انگريزيء تي آ. B com, C com, T com, one com, پڇاڙي ناڪام. ماڻهو مري ويو، سنڌي ختم، پشتو ختم، اردو ختم، انگريزي وڏي ڳالهه ته قبر ۾ ٻروچڪي به ختم. متان ٻروچ چون اسان ٿاندانش ٿي ڪنداسين. قبر ۾ عربي ڀچائي ٿو چئي، ڪيچان ڪيچي آيا، هي پڻ ڪيچ سندن، ۽ سنڌيا هي نه ڄاڻان هو ته عربي پيا پڇن. لهرين جي شاديء ۾ اچڻ وارا قرآن جي ٻولي عربي آ، مٺي محمد جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، منهنجي مولا علي جي ٻولي عربي آ، سهڻي حسن حسين جي ٻولي عربي آ، پيران پير جي ٻولي عربي آ، خدا جو قسم جنت جي ٻولي عربي آهي. اٿو جنت جو موڊ يا سدائين پيا نوابشاهه ڌڪا کائيندؤ؟ جنت کپي؟ هاڻي مان سکر تڪي رکي منهنجو جنت کپي؟ هڪڙو همراهه اٿي بيٺو چي نه کپي. ان جي زال جو نالو ڪو جنت هو. رن حس نڀاڳي هڻي سينڊلن سان گنجو ڪيس. مون چيو ڀاء تو واري جنت ڏکي الله جي جنت ڏاڍي ڀلي آ. جنت جنت آ خدا جو قسم جي مان هتي جنت کي کوليان نه لڙي چوندا گهر ئي نٿا وڃون جتيء سوڌا جنت ۾. دعا ڪيو الله جي لهڙين جي شاديء ۾ گڏ ڪيو ائين جنت ۾ به الله اسان کي گڏ. قرآن ۾ لکيل آ ته ايمان ۽ عمل وارا ماڻهو جنت ۾ گڏ هوندا. توهان اتي مون کي چوندؤ ڪونه ۽ اچو جبو پاتل هي لهڙين جي شاديء ۾ هتي وري ملان سڃاڻي ئي ڪونه ٿو. توهان جو جلسو سڄو نوابشاهه ته ٻڌي پيو پر دبئيء تائين به هلي پيو. هي جيڪا کڻي آيو آهي نه اهو آهي ننڍڙي پر ڏنگ وڏو اٿس. واڙي واهه مجاهد. سڀ ٿا چئو سبحان الله. اٿو عامل. جيڪي ماڻهن کي ماڻهن سان ملائيندا آهن. ڀڳا بيٺا آهيو ملن ڏي 500 ٿو ڏيانء ڪم ڪري ڏي پڪو. ملو پاڻ وتي ٿو سٽون کائيندو توکي ڪم ڪري. ابتي رلي ڪلهي تي 17 مرليون ڳيچيء ۾ جوڳي پنڻ آيو آ. اسان وارا ڇورا جوڳي هٿ ڏس فلاڻي ڇوڪري ملندي. ڏسي لوٽ موڪلي موڪلي پڻس کي پنڻ شروع ڪيو. جوڳي پاڻ پيو پني توکي قسمت ٻڌائي. قسمت جي خبر نه ملي کي آ، نه مولويء کي آ، نه ذاڪر کي آ، نه زوار کي آ، نه جبي کي آ، نه گبي کي آ.